پيرومل ۾ هندو برادري جي گرو ساڌارام مهاراج جي ورسي وڏي جوش ۽ جذبي، عقيدت ۽ احترام سان هندو برادري طرفان ملهائي وئي. هر سال جيان هن سال به گادي نشين لاڌارام مهاراج سوين پريمين سان ريلي جي صورت ۾ شريڪ ٿي ڌڄا چاڙهي تقريبن جو افتتاح ڪيو. پنڊال کي رنگ برنگي لائيٽن سان ڪنوار جيان سينگاريو ويو. ميلي ۾ سنڌ سميت ملڪ جي ڪن ڪڙڇ مان مرد، عورتون توڙي ٻار ٻڍا هزارن جي تعداد ۾ شريڪ ٿيا. ميلي ۾ ساڌول ڌارمڪ ڊرامڪ طرفان هنسراج مهراج جي ڊائريڪشن ۾ ڌرمي اسٽيج پروگرام پيش ڪيا ويا. اس کا نرني آپ ڪيسي ڪر سڪتي هين مائي؟ ڀيٽ تو ڀيٽ هوتي هي، اس کا مول. ٺهرو، دنڊ انهين نهين، دنڊ همين ملنا چاهيي. مين آپ سي شما مانگتا هون. جڏهن ته سنڌ جي نالي وارن صوفي راڳين ڀڳت ڀاڳچند لاکاڻي، شبير فقير ڀٽ، مانجهي فقير جي سنگ، اڪرام فقير، مرتضيٰ سميت ٻين راڳين صوفي شاعرن جي شاعري ذريعي صوفياڻا ڪلام ٻڌايا، ٻڌندڙن تي وجد طاري ڪري ڇڏيو. ساڌول ساڌارام جي ويب سائيٽ جو افتتاح پڻ ڪيو ويو، گادي نشين ڏاڌارام افتتاح ڪيو. ميلي ۾ شريڪ ٿيندڙ عقيدتمندن لا ڀانڊاري جو بندوبست پڻ ٿيل هو. سوين شيوادارين آيل عقيدتمندن جي خدمت ۾ پيش پيش رهيا. انتظاميا طرفان سيڪيورٽي جا انتظام پڻ انتهائي سخت ڪيا ويا هئا. پوليس ۽ رينجرز حفاظتي انتظام سنڀاليا. اي ڊي ڪنڀر، پيرومل.